تساں جس طرح اپنے پاس ہوئی گیا، اپنے پاس شروع ہوئی گیا، ادھر خالی مرمت ہوئی گئی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں وقاص غوری اور تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل وقاص غوری ولاگ۔ سب تو پہلے نویں ولاگ اچ خوش آمدید آنے، نواں جا پیارا جا ولاگ کنی کے آئی چکے ہیں تساں نی خدمت وچ۔ اج جناب اظہر صادق صاحب کوئی ترے چار روڈاں، لنک روڈاں نا افتتاح کرنا، سنگ بنیاد رکھنا ہے اج۔ اتھے بھی ہے، اگے جناب ترٹا بھی ہے، خادم آباد بھی ہے، سیاخ بھی ہے۔ یہ سارے معاملات اج نے جڑے بھی ہوسن تساں نالو نال رہساں۔ چینل پر جڑے نویں ہو تو پلیز لائک، سبسکرائب، شیئر لازمی کری چھوڑو۔ اور ولاگ پورا تکیا، اج ترقیاتی کم نے او جڑے وعدے نے او بھی پورے ہونے پے۔ نال نال رہے، جڑے رہے۔ اگے جلنے ہیں، کیا کوئی صورت حال ہے۔ اتھے بھی اس نے کہ اتھے تھوڑے جے کم لیٹ ہے، جڑی صورت حال ہے، اساں سارا نالو نال رہساں انشاءاللہ۔ اور دساں کیڑے کیڑے افتتاح ہوئے۔ جی، اس طرح عوام علاقہ کافی خوش ہے کیونکہ جڑی روڈ اتھوں خراب ہوئی ہوئی سی، اس نا افتتاح ہوئی چکا ہے۔ تے جناب، کیا آنے ہو کہ جڑی یہ سڑک کتھا جانی ہے؟ پہلے باؤ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ سڑک جناب مروٹیاں، حسین مروٹیاں، اور اس نے بعد پار پھاگڑیاں تک جانی ہے۔ ٹھیک ہے۔ تے لنک روڈ بھی ہے تے مین روڈ وچ بھی شامل ہوئی۔ تے اج ماشاءاللہ اظہر صادق صاحب نے افتتاح، اس نے سنگ بنیاد رکھی اوڑیا۔ ماشاءاللہ کہ جی، جڑی ٹٹی بھجی ہے، سیٹ ہوئی جاسی۔ سیٹ ہوئی جاسی انشاءاللہ۔ اور آن والی نسل واسطے بہترین سبق ہے کہ وہ چیزاں جڑیاں ہیں تیار کرنے وہ مستقبل وچ بہتر ہو۔ تے منسٹر صاحب اسے کوئی چند الفاظ۔ منسٹر صاحب جڑے کم کرائی رہے۔ بہت بہت شکریہ، بڑی مہربانی، جڑا عوام نا خیال رکھنے پہ بڑا انہاں نا اس گل پر بڑا شکریہ ادا کرنے ہیں۔ چلو جناب، عوام کافی خوش ہے۔ تے چلو اللہ خیر کرے تے مزید انشاءاللہ، اللہ خیر کرے تے جڑی صورتحال اگے نہیں رہی سکی نالو نال دساں انشاءاللہ۔ انشاءاللہ۔ اے جڑی سڑک، اے جڑی جائی رہی ہے، اے جناب تکی سکنے ساڑی خراب ہے، اے انشاءاللہ بہترین ہوئی جاسی، اللہ خیر کرے۔ تے عوام کافی خوش ہے، اے تکی سکنے ہو۔ سر بہت اچھا جناب، منسٹر صاحب بہت اچھے کام کرنے پے۔ اظہر اور بہت بڑی قابلیت ہے انہاں کی جے او اے موجودہ سیاسی حالات وچوں جی جی۔ او اتنے فنڈ اپنے علاقے واسطے، آزاد کشمیر واسطے، اپنی وزارت نے، او کیونکہ او پوری آزاد کشمیر واسطے ذمہ دار ہیں نا۔ بالکل یہ گل۔ تے اپنے حلقے کی بھی او مد نظر رکھیا انہیں۔ نہیں جی، بہت محنت ہوئی دی ہے جناب۔ ماشاءاللہ، بہت محنت ہے۔ اللہ تعالیٰ انہاں کی اور مزید کامیابیاں عطا فرمائے۔ تساں جناب کوئی؟ جناب، اظہر صاحب نے جڑا ترقیاتی کم ہے، بڑے زبردست کم ہوئی رہے ہیں۔ ٹھیک ہے۔ انشاءاللہ اپنے ٹینیور نے اختتام تک ڈڈیال وچ انشاءاللہ سڑکاں نا جڑا ایک نیٹ ورک ہے مکمل ہو جاسی۔ انشاءاللہ۔ اور معیاری کم ہوئی رہیا۔ معیاری جی، کوئی شک نہیں۔ کارپیٹ سڑکاں بنی رہیاں لوکل سطح پر، اے بڑی تبدیلی ہے اور انشاءاللہ مثالی دور ہوسی۔ آمین، آمین، آمین۔ اے جناب، اج ماشاءاللہ اظہر صادق صاحب ایک اور شاہراہ نا افتتاح کری رہے ماشاءاللہ۔ بکروال کالونی آلے پاسے جڑی سڑک جانی ہے، ترٹا تو بکروال کالونی آلے پاسے، تے اس لیے عوام علاقہ جناب ماشاءاللہ ساری کھلتی بھی ہے۔ تے جناب ماشاءاللہ، ماشاءاللہ روڈاں نا جال بچھی رہیا جناب اپنے علاقے نے اندر۔ ماشاءاللہ تکی سکنے ہو جناب۔ اج جناب افتتاح ہو رہیا جناب بکروال کالونی نا۔ جی، سنگ بنیاد لا رہے ہیں۔ کیا اظہر صادق صاحب جناب، جی۔ کیا بات ہے جناب۔ اے کتنے کلومیٹر ہے؟ 1.5 کلومیٹر ہے۔ 1.5 کلومیٹر نا جناب افتتاح ہے۔ اے تکی سکنے ہو، تھوڑا جہا بھی ٹائم ہے کہ منسٹر صاحب پہنچ رہے ہیں۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ اے جناب اس روڈ نا بھی افتتاح ہوئی رہیا ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ، تو کیسا خوشی دا ہوسی ماشاءاللہ۔ اظہر صادق صاحب ماشاءاللہ بڑا اچھا کم کری رہے۔ چلو جی، اللہ تعالیٰ خیر کرے۔ اگے جلنے ہیں مزید انشاءاللہ، منسٹر صاحب پہنچنے لے۔ تے جناب انشاءاللہ اس لیے جناب عثمان اعظم آفیشل صاحب، دانیال بھائی جناب اس لیے کوریج کری رہے ماشاءاللہ۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور امن ہے؟ سب جناب امن امان، شکر الحمدللہ جناب۔ عثمان صاحب ویلکم کرتے ہیں۔ اے تک کوئی نہ۔ اے جناب تساں نا، اے تساں نی روڈ بنی۔ پہلے میں سی بنی جائے۔ ہن تو ہویا نہیں بنی۔ ٹھیک ہے، یقین نہیں کوئی۔ ہن نہیں بننی۔ میں کیمرہ بند کری چھوڑیا۔ تساں رٹا، تساں رٹا بنوائی ہے نا؟ اتھا رکھائی ہوئی ہے۔ پہلے رول نہیں پیا، ہماری روڈ نہ بنی۔ ظاہری گل ہے، روڈ بنانا ہے نا بھائی۔ منسٹر صاحب نے کم بننا، پھر روڈ بنانا۔ نہ، نہ، بنی نہیں جناب۔ منسٹر صاحب جناب، دھڑا دھڑ روڈاں بنی رہیاں۔ گل سنو، گھراں نے منسٹر ہے، تساں ادھر رونا نہیں چاہیے۔ تساں نے بنا بیاں روڈاں پہلے گھر والے رونے نے، بعد ہی رونے نے۔ چلو جی، ماشاءاللہ۔ ساڑی کیاں نہیں بنی؟ اے تاں ہی کہ گھراں نے رونے پئے تے باہر ایڈیاں چیزاں مارے۔ چلو جی، اللہ ہے کرے، سارے نیاں بنسن انشاءاللہ۔ تکی سکنے جناب، اس ویلے سب جناب خوش باش، اللہ نا کرم، اللہ نا کرم۔ اس طرح جناب اساں ترٹا نے کول کھڑے ہوئے آں، جتھے بکروال کالونی نی روڈ نا افتتاح ہے۔ کافی ساری پرسنالٹیز جناب ماشاءاللہ انتظار اچ ہن کہ منسٹر صاحب اچھن تے اس نا افتتاح ہے۔ تے اس نے نال نال جیڑی وی اگلی صورتحال ہوئی، اساں تساں کی جناب نالو نال دساں انشاءاللہ۔ اے تکی سکنے جناب۔ اور جناب ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہی ہیں؟ اج جناب افتتاح ہو رہیا، زبردست ہوئی رہیا۔ کیا بات ہے جی، کیا بات ہے، تکی سکنے۔ میں کہنا سڑکاں نا جال بچھی رہیا۔ ہاں جی، کیا حال ہے؟ تساں سناؤ؟ کدھر رہائش اج کل؟ اج کل اتھے ہی رہائش۔ اے تو نہیں سڑک بنی رہی نا؟ ہاں، بالکل۔ ہن تاں پکیاں روڈاں بنسن انشاءاللہ۔ انشاءاللہ جی، تکنے آں خیر ہوسی۔ نہ، نہ، بنسن، بنسن، اس طرح جال بچھی رہیا سڑکاں نا۔ انشاءاللہ، صحیح ہے، صحیح ہے۔ زبردست۔ زبردست۔ سڑک جناب تروٹے بننی پئی بکروال کالونی نے پاسے، تے ہیریٹیج ٹاؤن کول والے پاسے، دوئے سائیڈ سڑک بننی۔ دوواں نا افتتاح ہے۔ جی۔ زبردست۔ زبردست۔ تے اس وچ پتہ سڑک نی تعمیر جیڑی ہونی، او تے علاقے نی خوشحالی نی نشانی ہونی۔ بالکل ہونی خوشحالی۔ تے منسٹر صاحب جناب بڑا زبردست کم کری رہے، بہت اچھا صادق کم کری رہے منسٹر صاحب جناب۔ زبردست۔ اور چاچا، صحتاں طبیعتاں؟ لو جی، اس طرح منسٹر صاحب آئی چکے ہیں، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ انہاں نا استقبال ہوئی رہیا، ماشاءاللہ، بہترین استقبال۔ عوام علاقہ وچ خوشی نا اظہار، سڑکاں نا جال بچھی رہیا، تکی سکنے ہو جناب، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ بسم اللہ۔ ٹھیک ہو۔ افتتاح جناب، ماشاءاللہ۔ بٹھروئی گوڑے نی عوام جناب، ماشاءاللہ، کافی خوش ہے۔ جناب چوہدری آفتاب صاحب بھی ماشاءاللہ بہت اچھا استقبال، ماشاءاللہ۔ سڑک گوڑا اور تروٹے نی جناب جیڑی اتھے بنی ہوئی ہے، نئی آبادی۔ گوڑا ادھر پار ہے جی۔ وہ آنے اس نے بھی ہے۔ اچھا۔ دو نے۔ پھر چنگی گل ہے۔ دو سڑکاں نا افتتاح۔ پیچھے آ جاؤ۔ تھوڑا جہا پیچھے ہونے۔ اے تکی سکنا جناب بس۔ حاجی مسعود صاحب بھی جناب، ماشاءاللہ۔ افتتاح جناب ہوئی گیا، سنگ بنیاد رکھی جائی رہی ہے۔ جی سر، السلام علیکم۔ بھائی، آپ کی بات، دعا مانگنے چوہدری آفتاب صاحب۔ جی، دعا مانگو۔ دعا مانگو۔ دعا جناب ہوئی رہی ہے۔ لو جی، اس لے اس سڑک نا سنگ بنیاد رکھیا جائی چکیا ہوا ہے، تے ہن میرے خیال اچ اگے جانا ہے خادم آباد انکل نے مقام پر۔ تے ماشاءاللہ جی، عوام علاقہ کافی خوش ہے۔ تے اللہ تعالیٰ منسٹر صاحب کی ہور زندگی اور ترقی دوے تاکہ وہ سارے معاملات اچھے طریقے نال کرنے بھی پین۔ اے تکی سکنے جناب، افتتاح ہوئی چکیا، ہن جلنے آں اگے۔ اس طرح جناب اساں جانے آں پے خادم آباد آلے پاسوں جناب انٹر ہونے لے آں۔ خادم آباد بازار ایسی خادم آباد نا۔ اس طرح جناب اساں پہنچی آئے آں جناب خادم آباد۔ خادم آباد آئی چکے ہاں، جتھے ایک ہور روڈ ہے جڑی اس نا بھی افتتاح ہوئی رہیا ہے۔ ماشاءاللہ اتھے بھی عوام علاقہ کافی خوش ہے، ڈھول نی تھاپ ہے۔ بس منسٹر صاحب بھی تھوڑی دیر تک پہنچنے لے نے، تکی سکنے ہو۔ جی اس طرح اساں خادم ناظم آباد پہنچی چکے ہیں اور اتھے بھی روڈ بنی چکی ہے جی عمران بھائی؟ جی، روڈا نا افتتاح، روڈ ہے جی۔ اچھا، روڈ نا افتتاح ہے۔ انہاں نا جناب چینل ہے عمران اعظم آفیشل۔ عمران اعظم ولاگ۔ عمران اعظم ولاگ نے ناں نال۔ تے پلیز لائک، سبسکرائب، شیئر لازمی کرنا ہے۔ تے اے جناب ساڈے بڑے اچھے دوست ہے۔ ہن اساں اگے جلنے آں تے او وی کور کرنے آں۔ آؤ جی، آؤ جی۔ اس طرح جناب ڈھول نی تھاپ نا، ماشاءاللہ۔ حضرت ملاقات کرنا ہے۔ اتھے جناب ایک ہور روڈ تکی سکنے ہو۔ اس طرح بھی اج سنگ بنیاد رکھی نے۔ جناب اظہر صادق صاحب جناب خادم آباد کی سرزمین پر پہنچی چکے جناب۔ اتھے بھی افتتاح ہوئی رہیا، سنگ بنیاد رکھیا جائی رہیا جناب روڈ نا۔ لو جی، ہن اتھے وی سنگ بنیاد رکھیا جائی، اظہر صادق صاحب جناب ایک ہور سڑک نا افتتاح کری رہے۔ پیچھے آ جا ماں بچہ۔ دعا۔ آمين. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم، صل عليه وصل على جميع الأنبياء والمرسلين وعلى كل ملائكة المقربين وعلى عباد الله الصالحين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. یا اللہ پاک ذات، اپنے حبیب کے صدقے سے چوہدری اظہر صادق صاحب یہ جو تعمیرات کے کام کرا رہے ہیں، یا اللہ اس میں دن دگنی اور رات چگنی ترقی عطا فرما۔ یا اللہ چوہدری اظہر صادق صاحب کو سلامت رکھنا، ان کو صحت یاب رکھنا، ان کی زندگی میں برکتیں عطا فرمانا۔ یا اللہ اپنے حبیب کے صدقے سے ان کی عمر دراز فرما۔ یا اللہ پاک ذات، جتنا بھی باقی کام ہے، یا اللہ ان کو ہمت اور توفیق عطا فرمانا کہ ساری ڈڈیال کے اچھی طرح کام ہو جائے۔ یا اللہ اپنے حبیب کے صدقے سے ہماری دعاؤں کو، ہماری التجاؤں کو اپنی بارگاہ میں قبول اور منظور فرما۔ چوہدری اظہر صادق صاحب کے حال پر رحم فرما۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك۔ اس لے جناب اس سڑک نا وی سنگ بنیاد رکھیا جائی چکیا ہوا ہے اور عوام علاقہ وی کافی خوشی نی لہر ہے۔ اے جناب جیڑی سڑک ہے، اے جناب بنسی اگے تک۔ تے تھوڑی بنی وی ہے، لیکن تھوڑا جہا جیڑا فرق رہنا، اے وی پورا ہوئی جاسی انشاءاللہ۔ عوام علاقہ جناب اس لے دعا وغیرہ ہوئی چکی ہے اور کافی خوش ہے عوام علاقہ۔ چیئرمین الطاف صاحب بھی جناب کھلتے ہوئے ماشاءاللہ، سارے چوہدری مسعود صاحب۔ اے تکی سکنے ہو جناب۔ ادھر بھی عوام علاقہ۔ اس لے جناب اساں جا رہے ہیں سیاخ، اور سیاخ وی کوئی سنگ بنیاد رکھی رہے منسٹر صاحب سڑکاں نا، تاں ہن جلنے آں سیاخ آلے پاسے، تکنے آں کہ اتھا کیا کوئی سین ہے۔ ماڑے نال جناب اظہر بھائی وی جناب رواں دواں سفر اچ، قافلے اچ۔ روزہ بھی ہے، گرمی بھی ہے اج۔ لو جی، اساں اس طرح ہن سیاخ پہنچی چکے ہیں اور سیاخ نے کافی اچھیاں پرسنالٹیز۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پہلے تو اپنا گڈ نیم جناب۔ تنویر محمود مغل۔ تنویر مغل صاحب۔ گلزار صاحب۔ ٹھیک ہے جی۔ راجہ جاوید۔ سارے جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ محمد نوید بھائی، سارے جناب عوام کھلتے، اے سارے، اے تھوڑا روشنی پاسو، کہ اے جیڑی سڑک ہے، کتنے کلومیٹر ہے؟ اے 1600 میٹر ہے۔ اچھا، 1600 میٹر۔ 1600 یا 1800 میٹر ہے۔ ٹھیک ہوئی گیا۔ اے ہر سال بنسی۔ ٹھیک ہے۔ تو لکھیا تو کوئی پڑھی تو کرو۔ ہاں، چلو، پڑھی گھننے۔ پڑھی فلم اسی نہیں پتا۔ اچھا۔ اساں اپنے علم نے مطابق بنے، پڑھی تو کوئی لکھیا ہوا۔ میں جناب پڑھی گھننے۔ تے کیا آخنے ہو کہ منسٹر صاحب جیڑا کم کری رہے؟ صحیح کر۔ زبردست کم کری رہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چنگا آدمی ہے۔ کیا بات ہے جی۔ ٹھیک ہے۔ شریف آدمی ہے، باؤ کم کرنا ہے۔ ٹھیک ہوئی گیا۔ باقی نے منسٹر چنگا ہے۔ چلو، تساں کوئی نال دسنا چاہو؟ سال تک چنگا تے کم کر رہے ہیں۔ کوئی چلو انشاءاللہ اگے ہور بھی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے جناب، اس طرح جناب، اتھا ہی تکنے، او تکی۔ اے جناب، حضرت کیا حال ہے، ٹھیک ہو؟ جناب ٹھیک ٹھاک۔ صحت پاک ٹھیک ہے، ماشاءاللہ۔ جی، الحمدللہ۔ تے فرسٹ آف آل جناب، مبارک ہوئے تساں سڑکاں نال لنک نہ اس طرح کوئی۔ خیر مبارک جی۔ تے کوئی دسو، کوئی روشنی پاؤ اس نے پر۔ جناب، اس روڈ نا فائدہ زیادہ تر جیڑا نا، اے اپر بکروالاں نی آبادی ہے، اپر نیو سیاخ ٹاؤن بنتے ہیں۔ ٹھیک ہے۔ تے اگے بٹھار، بیلی بٹھار، چانا وی نکلی جانی ہے۔ ٹھیک ہے۔ تے چلو، شکر ہے کہ اس نا افتتاح ہویا ہے۔ ٹھیک ہے۔ افتتاح ہوئی گیا، آدھا کلومیٹر بنتی ہے، شروع تو ہوئی ہے نا۔ صحیح ہے۔ انشاءاللہ مزید منسٹر صاحب جیڑا نا، اس کی مزید اگے اچھنے والے بجٹ وچ ہور اس کی ودھاسن انشاءاللہ۔ چلو، اللہ تعالیٰ خیر کرے۔ تے اور بھی جناب عوام علاقہ کافی خوش ہے۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ چیئرمین صاحب؟ چیئرمین صاحب، یونین، ٹھیک ہے، یونین کونسل چیئرمین صاحب جناب، گڈ نیم؟ سعید عالم۔ سعید عالم صاحب، تھوڑی اس پاسے ہوئی جاؤ۔ تے جناب، اے تساں کوئی تھوڑا جہا روڈ نے بارے کوئی دسنا چاہو؟ اور منسٹر صاحب جیڑے کم کرائی رہے انہاں نے بارے وچ؟ ماشاءاللہ جی، منسٹر صاحب تاریخی کم کرائی رہے ساڑے علاقے وچ، اور ہر ایک بندہ اس چیز نا معترف ہے۔ ٹھیک ہے۔ کہ جتنے ترقیاتی کم ساڑے اظہر صادق صاحب نے دور حکومت وچ ہوئے، اتنے اس تو پہلے نظیر ہی نہیں لبنی سی۔ ٹھیک ہے۔ تے اساں نا یہ دیرینہ مطالبہ سی ساڑے لوکاں نا، اتھا بہت زیادہ روڈ پٹی ہوئی سی، پٹی چ پٹی پئی ہوئی سی، تے اس مارے عرض کیتی اپنے منسٹر صاحب دا، انہاں نے بہت کمال مہربانی نال انہاں ساڑا مطالبہ پورا کیتا اور اساں سارے لوگ بڑے خوش۔ چلو جی، اللہ تعالیٰ مزید علاقے وچ تعمیر و ترقی نے کم منسٹر صاحب کی زندگی دوے۔ ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ کیا حال ہے جناب بھائی صاحب؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کوئی تھوڑا جہا دسو سڑک نے بارے وچ کوئی۔ سڑک قانون تو ساری پٹی۔ اساں دسنے آں بھائی، ہن شروع کر، اگوں پٹی وی زیادہ ہے۔ اچھا۔ مدیرے کوٹھی کولوں اگوں ساری پٹی وی۔ ٹھیک ہے۔ یہ تو تھوڑی ہے بہتر ہے۔ ٹھیک ہے۔ تے جے شروع کرنے ہو تو اپر او قانونی چلو، منسٹر صاحب اچھن نا، تے تساں انہاں کی دسی سکنے ہو ون ٹو ون وی جیڑا نا۔ یہ تو تساں ساڑے لفظ استعمال اے پہنچی گیا سر انشاءاللہ۔ اچھا۔ کلومیٹر کری ہن تاں گزارا سا۔ اتھوں اگوں تساں جاسو نا۔ ٹھیک ہے۔ کوٹھی کولوں اگے تے ساری سڑک پٹی ہوئی۔ چلو، او تے اساں نے چینل واس پہنچی جاسی ولاگ نال۔ تے لیکن اتھے اس طرح تساں مزید دسی سکنے ہونے جی، ٹھیک ہے جی؟ بڑی مہربانی نا۔ اس طرح جناب اساں آئی چکے ہیں، اتھا ہوسی افتتاح۔ اے تکی سکنے ہو جناب، سنگ بنیاد رکھی جائی رہی ہے اتھا جناب۔ لنک روڈ دا نیو ٹاؤن حلقہ LA-1، اے بھی جناب اج اس نا سنگ بنیاد رکھی رہے منسٹر صاحب۔ اس طرح جناب بس منسٹر صاحب اچھنے لین تے عوام علاقہ انہاں نا اتھے استقبال کرنا ہوئے۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی، اظہر صاحب نے مہربانی ہے کہ یہ بڑے عرصے تو روڈ پٹی سی اور اس کی مرمت نے اساں نے مطالبے سن کہ اس کی مرمت کرو تو اور انہاں نی مہربانی نال یہ ہویا کہ اس کی دوبارہ تعمیر کرن لگے۔ اور انشاءاللہ تعالیٰ توڑ جاسی بٹھار تک اور مزید اگلے نیکسٹ فیز وچ انشاءاللہ تعالیٰ توڑ جاسی انشاءاللہ۔ ہاں جی۔ اور بہترین کم ہوسی۔ اس طرح جناب ماشاءاللہ۔ ادھر گئے، ادھر گئے اپنے مغل صاحب ادھر گئے۔ جی، جی۔ نمبردار صاحب، سن گلاسز لاؤ تو اگے اچھو۔ بسم اللہ۔ ہاں، اگے اچھو۔ بسم اللہ کرو جی۔ ادھر گئے۔ ادھر گئے چیئرمین صاحب۔ چیئرمین صاحب تے تساں ترے بندے لاؤ۔ ہاں، تساں تے اے تے جو لاؤ، لاؤ۔ اگے آؤ۔ تھوڑا سیمنٹ تھوڑا لاؤ نا، دو انہاں کول دعا بزرگاں کول۔ ٹائلاں پہ لاؤ۔ تساں لاؤ جی۔ شاہ صاحب لاؤ۔ مول صاحب۔ نمبردار صاحب کیا کرنے ہو؟ اج جگایا بھی تساں جلدی ہے۔ سیمنٹ تے لاؤ نا۔ ہاں؟ ہتھ رکھو جی، ترے جنے چار۔ تساں وی ہتھ رکھو۔ ٹائل لاؤ، ٹائل رکھو۔ بسم اللہ۔ آؤ جی۔ جی، ماشاءاللہ۔ اس طرح سنگ بنیاد رکھو، دعا بھی۔ ماشاءاللہ جی، اے ساڑے ایس ایس صاحب نے تاریخی کم ہے۔ تساں جس طرح اپنے پاس ہوئی گیا، اپنے پاس شروع ہوئی گیا، ادھر خالی مرمت ہوئی ہے۔ اے تو کی نہیں گڈی رکھی؟ انکل ٹھیک ہو نا؟ صحت ماشاءاللہ۔ اج ماشاءاللہ چنگے ترقیاتی کم جناب سٹارٹ ہے۔ آؤ نا جی، آؤ۔ اے جناب، آؤ نا جی۔ اے جناب تکو جناب، پارٹیاں جناب، ماشاءاللہ۔ چوہدری رفیق صاحب جناب، انکل الطاف صاحب، اے تکو جناب، ساری عوام ماشاءاللہ۔ کیا بات ہے جی، اج سیاخ نے مقام اپر جناب ملاقات ہوئی ہے جی۔ کیا بات۔ اگے رہ جی، ساڑی تاں تکیا ہی نہیں۔ او پھر ہن کیا کراں، رش بہوں ہے نا۔